پاڪستان ۾ ڪهڙا ڪهڙا وزيراعظم ٿيا ۽ گهڻن گهڻن سالن تائين حڪومت ڪئي؟ پاڪستان جو پهريون وزيراعظم لياقت علي خان 1947 کان وٺي 1951 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو ٻيون وزيراعظم خواجه نظام الدين 1951 کان وٺي 1953 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو ٽيون وزيراعظم محمد علي بوگرا 1953 کان وٺي 1955 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو چوٿون وزيراعظم چوڌري محمد علي محمد علي 1955 کان وٺي 1956 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو پنجون وزيراعظم حسين شهيد سرورندي 1956 کان وٺي 1957 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو ڇهون وزيراعظم اسماعيل ابراهيم چنگ دير 1957 کان وٺي 1957 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو ستون وزيراعظم ملڪ فيروز خان نون 1957 کان وٺي 1958 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو اٺون وزيراعظم نورالامين 1971 کان وٺي 1971 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو نائون وزيراعظم ذوالفقار علي ڀٽو 1973 کان وٺي 1977 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو ڏهون وزيراعظم محمد خان جوڻيجو 1985 کان وٺي 1988 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو يارهون وزيراعظم محترمه بينظير ڀٽو 1988 کان وٺي 1990 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو ٻارهون وزيراعظم ميان محمد نواز شريف 1990 کان وٺي 1993 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو تيرهون وزيراعظم محترمه بينظير ڀٽو 1993 کان وٺي 1996 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو چوڏهون وزيراعظم ميان محمد نواز شريف 1997 کان وٺي 1999 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو پندرهون وزيراعظم مير ظفر الله خان جمالي 2002 کان وٺي 2004 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو سورهون وزيراعظم چوڌري شجاعت حسين 2004 کان وٺي 2004 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو سترهون وزيراعظم شوڪت عزيز 2004 کان وٺي 2007 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو ارڙهون وزيراعظم سيد يوسف رضا گيلاني 2008 کان وٺي 2012 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو اوڻيهون وزيراعظم راجا پرويز اشرف 2012 کان وٺي 2013 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو ويهون وزيراعظم ميان محمد نواز شريف 2013 کان وٺي 2017 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو ايڪيهون وزيراعظم شاهد خاقان عباسي 2017 کان وٺي 2018 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو ٻاويهون وزيراعظم عمران خان 2018 کان وٺي 2021 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو ٽيويهون وزيراعظم شهباز شريف 2021 کان وٺي 2023 تائين پاڪستان تي حڪومت ڪئي. پاڪستان جو چوويهون وزيراعظم انوار الحق ڪاڪڙ اڃا تائين پاڪستان جو وزيراعظم آهي. اگر ويڊيو پسند اچي ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي جي بٽڻ کي ڪلڪ ڪيو ۽ فيسبوڪ پيج کي لائيڪ ۽ فالو ضرور ڪريو. مهرباني.